أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، قرآن مجید دی جیڑھی آیت کریمہ تہاݙے سامݨے پڑھی ہم، اے سورۃ الانبیاء دی آیت کریمہ ہے۔ اس آیت کریمہ دے ترجمے تے غور فرماؤ۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، لقد انزلنا الیکم کتابا، البتہ تحقیق اساں اتاری ہے، نازل کیتی سے تہاݙی طرف ہک ایسی کتاب، ہک ایسی کتاب اساں تہاݙی طرف نازل کیتی سے، فیہ ذکرکم، جیڑھی کتاب وچ تہاݙا ذکر ہے۔ افلا تعقلون، کیا تہاکوں سمجھ نہیں آندی کہ ایں کتاب وچ تہاݙا ذکر ہے؟ ہک بہت بڑے تابعی گزرین، جنہیں دا ناں ہے حضرت احنف بن قیس رحمۃ اللہ علیہ۔ ہک ݙینہوار قرآن مجید دی تلاوت کریندے پئے ہن تاں اے آیت کریمہ انہاں دے ذہن وچ آئی ہے کہ اساں ہک ایسی کتاب تہاݙے واسطے اتاری سے، جیڑھی کتاب وچ تہاݙا ذکر ہے۔ کہیں کوں مخاطب کیتے اللہ نے؟ تمام لوگوں کوں جیڑھے کتاب پڑھدے پن، قرآن پاک دی جیڑھے وی تلاوت کریندے پن، جیڑھے وی مسلمان ہن، جیڑھے وی ایمان دے دعویدار ہن، رب سارے کوں مخاطب ہے کہ اساں ہک ایسی کتاب تہاݙے واسطے اتاری سے جیندے وچ تہاݙا ذکر ہے۔ بلاک چورہٹے آلے دا ذکر ہے، جیندے اندر تہاݙا ذکر ہے، ڈیرہ غازی خان آلے دا ذکر ہے، تساں ملازمیں دا ذکر ہے، تساں دکانداریں دا ذکر ہے، تساں کاروباریاں دا ذکر ہے، تساں نوابیں دا ذکر ہے۔ فیہ ذکرکم۔ ول اللہ فرمیندے، افلا تعقلون، کیا اڄاں وی تہاکوں عقل نہیں آئی، سمجھ نہیں آئی؟ اے آیت کریمہ حضرت احنف بن قیس دے جیڑھے ویلے دماغ وچ آئی ہے، انہیں آکھیا، بھئی کیوں نہ قرآن مجید کوں کھولوں تے چیک کروں، ݙیکھوں ساݙا ذکر کتھاں ہے، اساں اپݨا ذکر تلاش کروں۔ اللہ جو قرآن وچ آہدے کہ تہاݙا قرآن وچ کیا ہے؟ ذکر ہے۔ میں ذرا قرآن پاک کوں چیک کراں، ݙیکھاں کہ میݙا ذکر کتھاں ہے، میں اپݨے آپ کوں قرآن وچوں تلاش کراں۔ قرآن تہاݙے سارے واسطے، سارے واسطے ہدایت دا ذریعہ ہے نا۔ بھلا اللہ آہدے کہ اساں تہاݙا قرآن وچ ذکر وی کیتے سے۔ حضرت احنف بن قیس آہدن، میں بڑا پریشان تھیاں تے قرآن پاک چاتے می، چا کے تلاش کرݨ شروع کر ݙتے می۔ کیکوں؟ اپݨے آپ کوں۔ میں قرآن پاک وچ اپݨے آپ کوں تلاش کرݨ پئے ڳیاں۔ اچانک میݙے سامݨے ہک آیت گزری ہے، سورۃ الذاريات دی۔ او آیت کیڑھی ہے؟ كانوا قليلا من الليل، كانوا قليلا من الليل ما يهجعون، وبالاسحار هم یستغفرون، وفی اموالہم حق للسائل والمحروم۔ اپݨے آپ کوں ڳولیندا ٻیٹھا ہامی تے اے آیت گزری ہے۔ ایندا پتہ ہے معنی کیا ہے؟ ایندا معنی اے کہ ایہو جئے لوگ وی ہن جیڑھے رات دا تھوڑا سمدن تے ڈھیر جاڳدن، تے جیڑھے ویلے سحری دا وقت آوے، اللہ کریم دی بارگاہ اچ معافی منگدن، تے اپݨے مال اچ منگݨ آلیں دا وی حق رکھدن، تے جیڑھے نہیں منگدے انہاں دا وی حق رکھدن۔ حضرت احنف بن قیس آہدن، جیڑھے ویلے اے آیت کریمہ پڑھی ہم، جی، اچھا، میں اپݨا ذکر تلاش کریندا پیا ہامی۔ تے اے جیڑھے ویلے آیت پڑھی ہم، ایندے اندر ہا بھئی کجھ لوگ ہن جیڑھے رات کوں گھٹ سمدن تے استغفار زیادہ کریندن تے اپݨے مال اچ منگݨ آلیں دا وی حق رکھدن تے بغیر منگݨ آلیں دا وی حق رکھدن۔ تھوڑا ایندا آواز کھول ݙیو۔ تے ولا او آہدن، میں ݙٹھم کہ میݙا ایندے اچ ذکر کائنی، میں رات دا ستا پیا رہنداں تے میں استغفار ہی گھٹ کرینداں، ایندے اچ میݙا ذکر نہیں۔ پڑھدیں پڑھدیں جیڑھے ویلے قرآن کریم دا ہک ٻیا مقام میݙے سامݨے آئے، او کیڑھا مقام ہئی؟ اللہ تعالیٰ فرمیندے، تتجافی جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون۔ ایسے لوگ وی ہن جیڑھے اپݨے بستریں کے رات دا علیحدہ تھی ویندن تے اللہ تبارک و تعالیٰ کوں سݙیندے رہ ویندن، خوف دی حالت اچ تے امید دی حالت اچ، تے جیڑھا رزق میں ݙتے انہیں کوں اوندے وچوں خرچ کریندن۔ احنف بن قیس آہدن، ایندے وچوں میں نمی۔ میں نہ خرچ کرینداں، نہ میں رات دا بستریں کے علیحدہ تھینداں، اپݨا ذکر ڳولاں۔ ایویں پڑھدیں پڑھدیں قرآن کریم دی ہک ٻی آیت کریمہ آ ڳئی ہے۔ او آیت کریمہ کیڑھی آئی ہے؟ یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ کریم فرمیندے، میݙے ایہو جئے بندے وی ہن جیڑھے رات دا سجدے دے اندر گزار ݙیندن یا قیام دی حالت وچ گزار ݙیندن۔ حضرت احنف بن قیس آہدن، میں انہیں وچ وی شامل کائنمی۔ ایویں پڑھدیں پڑھدیں قرآن کریم دی ہک ٻی آیت کریمہ سامݨے آ ڳئی ہے، ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ میں صرف تہاکوں اڄ قرآن پاک سݨیندا ٻیٹھاں۔ حضرت احنف بن قیس آہدن، جیڑھے ویلے ایں آیت کریمہ تے پہنچاں، ایندا ترجمہ کیا ہے؟ او لوگ جیڑھے تنگی اچ خرچ کریندن، او لوگ جیڑھے خوشحالی اچ خرچ کریندن، او لوگ جیڑھے غصہ پی ویندن، او لوگ جیڑھے لوگیں کوں معاف کر ݙیندن، اینجھے لوگیں دے نال اللہ محبت کریندے۔ سورۃ آل عمران۔ آکھݨ لڳن، میں بڑا غور کیتے، میں ݙٹھے ایں آیت اچ میݙا ذکر کائنی۔ کتنا نیک لوگ ہن، ہیں؟ آہدن، میں بڑی کوشش ٻیٹھا کرینداں، اپݨے آپ کوں قرآن وچوں ڳولیندا ٻیٹھا ہاں۔ میں چوتھی آیت تہاݙے سامݨے پڑھدا پیاں تے نال ترجمہ ٻیٹھا کرینداں تاکہ تہاکوں سمجھ آوے۔ آکھݨ لڳن، میں ݙٹھے بھئی ایں آیت اچ میں کائنمی۔ ولا ایویں پڑھدیں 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 ہک آیت ٻی سامݨے آئی ہے، سورۃ الحشر دی۔ او آیت اے آئی، اللہ فرمیندے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ایہو ایہو جہے لوگ وی ہن جیڑھے اپݨی بکھ دے اتے ٻئے کوں ترجیح ݙیندن۔ آپ بکھے رہ ویندن پر ٻنہیں دی فکر کریندن۔ ایہو جہے لوگ وی ہن جیڑھے بخیلی کے بچے ہوئے ہن، تے ایہے لوگ ہن جیڑھے کامیاب ہن۔ حضرت احنف بن قیس آہدن، میں بڑا غور کیتے، میں ݙٹھے ایں آیت اچ میݙا ذکر کائنی، اے صفت میݙے اندر نہیں۔ ول ایویں میں ڳولیندا ٻیٹھا ہامی، ڳولیندا ٻیٹھا ہامی۔ اچانک قرآن پاک دی ہک آیت کریمہ آئی ہے، جیڑھی سورۃ الشوریٰ دی آیت کریمہ آئی ہے۔ اللہ کریم فرمیندے، یجتنبون کبائر الاثم والفواحش واذا ما غضبوا هم یغفرون۔ ایہو جہے لوگ جیڑھے کبیرہ گناہ کریندن تے فحاشی آلا کم کریندن، تے اللہ فرمیندے، ایہو جہے لوگ وی ہن جیڑھے ویلے غصہ آوے، ول غصے دے وچ لوگیں کوں معاف کر ݙیندن۔ آکھݨ لڳن، اے جیڑھے ویلے ذکر تھئے، میں آکھے اللہ میکوں انہیں لوگیں کے بچاوے جیڑھے کبیرہ گناہ کریندن تے فحاشی کریندن۔ اللہ انہیں کولوں بچاوے جیڑھے بڑے بڑے گناہیں کنے۔ آکھݨ لڳن، جیڑھے ویلے اے آیت کریمہ آئی ہے، یجتنبون کبائر الاثم والفواحش، ایہو جہے لوگ ہن جیڑھے کبیرہ گناہیں کے بچدن تے فحاشی کے بچدن، تے جیڑھے ویلے غصہ آوے تے معاف کر ݙیندن۔ میں سوچمی کہ ایں آیت اچ میݙا ذکر کائنی، میں کبیرہ گناہیں کے وی نمی بچدا تے میں لوگیں کوں معاف وی نمی کریندا۔ آہدن ایویں ایویں ذکر میں پڑھدا آندا، کوشش ٻیٹھا کریندا جو اپݨے آپ کوں تلاش کراں۔ قرآن جو آہدے کہ اساں ایسی کتاب ݙتی ہے جیندے اچ تہاݙا ذکر ہے۔ احنف بن قیس آہدن، میں ڳولیندا ٻیٹھاں، جتی آیتاں انہیں دے سامݨے آئن، او میں تہاݙے سامݨے پڑھین۔ جیڑھی آیت پڑھدن، آہدن ایں آیت اچ میں تاں کوئی نمی۔ ٻی آیت ڳولیندن، آہدن ایندے اچ میں کائے نمی، اے تاں کوئی نیک لوگیں دا تذکرہ ہے۔ ٻی آیت، ٻی آیت۔ ایویں پڑھجیں پڑھجیں آہدن، جیڑھے ویلے ول ایں آیت تے آیاں، والذین استجابوا لربہم، ایہو جہے لوگ جیڑھے رب دے سݙ دا جواب ݙیندن، واقاموا الصلاۃ، تے نمازاں قائم کریندن، وامرہم شوریٰ بینہم ومما رزقناہم ینفقون۔ ایہو جہے لوگ ہن جیڑھے مشورہ وی کریندن، خرچ وی کریندن۔ آہدن، میں آکھے، میں انہیں وچ کائنمی۔ نہ میں کدے کہیں نال مشورہ کرینداں، نہ میں خرچ کرینداں، تے نہ نمازیں دی پابندی ہے۔ تے ایویں میں بڑا تلاش ٻیٹھا کرینداں۔ ہݨ تساں آپ ہی ڳݨا ہے، فجر دے درس اچ فجر فجر نال تہاکوں کتی آیات سݨا چکاں قرآن دیاں۔ قرآن اچ اللہ آہدے، ایسی کتاب نازل کیتی ہم جیندے اندر کیندا ذکر ہے؟ ٻولو، کیندا ذکر ہے؟ ذرا اے احنف بن قیس the search, انہاں دا ذوق تے انہاں دی تحقیق تے غور کرو۔ آہدن، میں ورقے ولیندا ٻیٹھا ہامی تے اچانک ہک ٻیا مقام سورۃ الصافات دا میݙے سامݨے آ ڳئے۔ او کیڑھا ہے؟ اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا۔ ایہو جہے لوگ ہن جنہیں کوں لا الہ الا اللہ دا آکھیا ونڄے تے آکڑ کریندن، تکبر کریندن، تے آہدن اساں اپݨے پیو ݙاݙے دے خدا چھوڑ ݙیوں۔ آہدن جیڑھے ویلے اے آیت آئی ہے میں ݙر ڳیاں، میں کہ اللہ اینجھیں کنے بچاویں۔ ول ایویں پڑھجیں پڑھجیں ہک ٻی آیت آئی ہے سورہ زمر دی، اذا ذکر اللہ وحدہ اشمأزت قلوب الذین لا یؤمنون بالآخرۃ واذا ذکر الذین من دونہ اذا هم یستبشرون۔ ایہو جہے لوگ وی ہن جنہیں دے سامݨے اللہ وحدہ لا شریک دا ذکر کیتا ونڄے، اللہ دے انہیں دے ہاں سوڑ تھیوݨ پئے ویندن، او آخرت تے ایمان نہیں رکھدے۔ حضرت احنف بن قیس آہدن، میں ݙر ڳیاں، میں کہ اللہ میکوں انہاں لوگاں کے بچاویں۔ اڳتے ٹریاں تے ہک ٻیا مقام سورۃ مدثر دا سامݨے آ ڳئے، لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین، وکنا نکذب بیوم الدین، حتی اتانا الیقین۔ اللہ آہدے جیڑھے ویلے جنتی جہنمی کے سوال کریسن، ما سلککم فی سقر، کیوں پئے سڑدے ہو جہنم وچ؟ اے جواب ݙیسن، نمازاں کائنا پڑھدے ہاسے، مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے، تے اساں ولا کیا کریندے ہاسے؟ مذاق کرݨ آلے نال مذاق کریندے ہاسے، تے قیامت دے ݙینہہ دا انکار کریندے ہاسے، حتیٰ کہ موت آ ڳئی ہے، قیامت آ ڳئی ہے۔ آہدن، میں آکھیا، اللہ میکوں انہیں لوگیں کے بچا۔ جیڑھے چنڳائی آلے لوگ ہن، انہیں دے بارے ٻیٹھے آہدے ہن، میں انہیں اچ کائنمی۔ جیڑھے ہن برائی آلے لوگ، انہیں کنے معافی ٻیٹھے منگدن، اللہ میکوں بچاویں۔ آکھݨ لڳن، میں ایویں بڑی کوشش کیتی ہے، بڑی کوشش کیتی ہم، قرآن دے ورقے ولیندا رہ ڳیاں۔ ہݨ ذرا میرو ݙکھائے۔ قرآن دے ورقے ولیندا رہ ڳیاں، کتھائیں نماز دا ذکر آئی، کتھائیں حیا دا ذکر آئی، کتھائیں کبیرہ گناہ کے بچݨ دا ذکر آئی۔ میں کہ میں کتھاں تھی سڳداں؟ تے کتھائیں کیڑھا ذکر، کتھائیں کیڑھا ذکر۔ آکھݨ لڳن، ہک آخر اچ آیت میݙے سامݨے آئی، اوہ آیت تہاکوں میں سݨاوݨ چاہنداں۔ او آیت کیڑھی آئی؟ حضرت احنف بن قیس آہدن، او آیت آئی، وآخرون اعترفوا بذنوبہم خلطوا عملا صالحا وآخر سیئا عسی اللہ ان یتوب علیہم ان اللہ غفور رحیم۔ ایسی آیت کریمہ میݙے ذہن اچ آئی ہے۔ او آیت دا مطلب اے آئی، کجھ ایہو جئے لوگ وی ہن جیڑھے اپݨے گناہیں دا اقرار ودے کریندن، اپݨے گناہ کر کے منی ودن، ہاری منی ودن، شرمندہ تھئے ودن، گناہ کر کے اپݨے سر سٹی ودن، تے انہاں دے جیڑھے عمل ہن او رلے ملے ہن، چنڳایاں وی انہاں دے وچ ہن تے بعض دفعہ غلطیاں وی انہاں دے وچ آ ویندن۔ جیڑھے ویلے غلطی آ ونڄے، وت اللہ دی بارگاہ وچ آ کے رووݨ لڳ ویندن تے توبہ کرݨ لڳ ویندن تے آہدن، ان اللہ غفور رحیم۔ اللہ، تو نے اگر ہمارا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے ہے، یہ گھر کس لیے، یہ در کس لیے ہے؟ حضرت احنف بن قیس آہدن، بار بار قرآن کریم دے ورقے کھلیندا رہ ڳیاں، میکوں ذکر کتھائیں نہیں لبھیا۔ جیڑھے ویلے ایں سورۃ توبہ دی آیت کریمہ تے آیاں، اللہ جیڑھی آیت اچ آہدے، ایہو جئے لوگ ہن جیڑھے اپݨے گناہاں دا اقرار کیتی ودن تے میݙی بارگاہ اچ سجدے کر کے رو کے توبہ ودے کریندے ہن۔ حضرت احنف رو کے اچی آواز اچ آکھݨ لڳے، وے احنفا، لڳدا ایویں جیویں ہیں آیت اچ تیݙا ذکر ہووے۔ امید ہے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی میں کیا آکھݨ چاہنداں۔ وے احنفا، لڳدا ایویں جیویں آیت کریمہ اچ تیݙا ذکر ہووے۔ تے جیڑھے ویلے اے آیت کریمہ آئی ہے، حضرت احنف بن قیس رووݨ لڳ ڳئن، یعنی اللہ آہدے تہاݙا ذکر ہے ہیں کتاب اچ، ایندے اندر شرابیں دا وی ذکر ہے۔ ہو سڳدے توں شرابی ہوویں تاں وی تیݙا ذکر ہے۔ ایندے اندر جواریاں دا وی ذکر ہے۔ ہو سڳدے توں جواری ہوویں تاں تیݙا ذکر ہے۔ ایندے اندر بدکاریں دا وی ذکر ہے۔ ہو سڳدے توں بدکار ہوویں تاں وی تیݙا ذکر ہے۔ ایندے اندر سود خوریں دا وی ذکر ہے۔ ہو سڳدے توں سود خور ہوویں، ول وی تیݙا ذکر ہے۔ ایندے اندر اللہ پاک نے مشرکیں دا وی ذکر کیتا ہویا ہے۔ ہو سڳدے شرک کریندا ہوویں، اوندا وی تیݙا اوندے اندر ذکر ہے۔ ایندے اندر نمازیاں دا وی ذکر ہے، روزے داریں دا وی ذکر ہے، حاجیں دا وی ذکر ہے، تسبیح کرݨ آلیاں دا وی ذکر ہے، عبادت گزاریں دا وی ذکر ہے۔ جیویں حضرت احنف بن قیس نے قرآن اچ اپݨے آپ کوں تلاش کیتا، اللہ دے ہر کوئی قرآن اچ اپݨے آپ کوں تلاش کرے، جیڑھا جیڑھے زمرے وچ ہوسی، اوویں اوندے نال معاملہ کیتا ویسی۔ حضرت احنف آہدن، میں گناہگار وی ہاں، اپݨے گناہویں دا اقرار وی کرینداں، اللہ دی بارگاہ اچ توبہ وی کرینداں، تے ایویں پڑھدا ٻیٹھا ہامی تے اے آیت کریمہ آئی ہے، ومن لم یتب فاولئک ہم الظالمون۔ اللہ دے ایہو جئے لوگ جیڑھے توبہ نہ کرن، او ایویں ہن جیویں ظالم ہن۔ حضرت احنف بن قیس آہدن، پوری دنیا دے ݙو قسم دے طبقے ہن جیڑھے ایں آیت اچ ہن۔ ݙو قسم دے طبقے کیڑھے؟ ہک او جیڑھے ظالم ہن، ہک او جیڑھے توبہ والے ہن۔ حضرت احنف آہدن، اللہ ظالمیں کے بچا، توبہ کرݨ والیاں اچ شامل فرما۔ ݙو طبقے ہن، یا توبہ کرݨ والے ہوسن، ولی جتنا وی ہوون، غلطیاں تاں تھی ونڄن نا، معصوم تاں صرف نبییں دی ذات ہے۔ اساں جتنا وی ہیں ظالم ہیں، تے ظالمیں دے وچوں کجھ او لوگ ہن جیڑھے توبہ کریندن۔ اللہ دے ݙو طبقے ہن، یا ظالم ہن یا توبہ کرݨ والے ہن۔ تے جیڑھا توبہ کرے، میں اللہ اوندے نال محبت کرینداں۔ تے جیڑھا ظالم ہے، میں اللہ قیامت والے کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨیساں۔ تے رب نے بݨایا وی ݙو شئیں ہن، جنت تے جہنم۔ جہنم ظالمیں واسطے، جنت توبہ والیاں واسطے۔ ݙو چیزاں ہن، ہک ہے اللہ دا غضب، ٻی ہے اللہ دی رحمت۔ تے غضب ہے ظالمیں واسطے، رحمت ہے توبہ والیاں واسطے۔ ہے نا؟ فضل اللہ اوکوں ݙیندے جیڑھا توبہ کرے۔ اے قرآن پاک دیاں 8، 10 آیتاں تہاݙے سامݨے پیش کیتیاں نی۔ دعا کر، احنف بن قیس آلی کار ساکوں وی اللہ تقوی نصیب کرے، اللہ ساکوں وی توبہ نصیب کرے۔ اصل اے ماہ رمضان دا مہینہ آیا تہاݙے ساݙے واسطے توبہ دا ذریعہ بݨ کے۔ نبی صلی اللہ علیہ وسلم منبر تے چڑھے ہن نا، آپ نے فرمایا ہا، اللہ اوں بندے کوں تباہ و برباد کرے جیڑھے بندے دی زندگی اچ رمضان دا مہینہ آوے تے او توبہ نہ کرے تے اپݨے گناہ نہ بخشواوے۔ اچھا، تساں سݨی ودے ہو روزے دے بارے، نبی سئیں فرمایا، جیڑھا روزہ رکھے ایمان دی حالت اچ، ثواب دی امید نال، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔ جیڑھا قیام کرے ایمان دی حالت اچ، ثواب دی امید نال، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔ جیڑھا لیلۃ القدر دا قیام کرے ایمان دی حالت اچ، ثواب دی امید نال، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ یعنی روزہ رمضان اے ساݙے واسطے بخشش دا ذریعہ ہے۔ بھائیو، تقریباً رمضان پاک گزر ڳئے، ہݨ ایویں سمجھو ریڑھ ہے، کوئی پتہ نہیں لڳݨا۔ معافی منگ گھنو اللہ کے، توبہ کر گھنو اللہ کے۔ اللہ کوں آکھیا کر، اللہ اگر تیں نہ معاف کیتا تے ݙسا کون معاف کریسی؟ آکھیا کر، اللہ ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، بن منگے عطا فرما۔ اڄ صلح کر گھنو، اڄ صلح۔ او شیخ بغدادی نا ہک ݙینہوار ٻیٹھے ہن قبرستان اچ، ہک ݙینہوار ٻیٹھے ہن قبرستان اچ، کوئی بندہ گزریا، انہیں پچھے خیر تے ہے؟ آکھݨ لڳن صلح ٻیٹھا کروینداں۔ ولا ٻیٹھے ہن بازار اچ، انہیں پچھے خیر تے؟ آکھے نے صلح ٻیٹھا کروینداں۔ آکھے نے سئیں ساکوں سمجھ نہیں آئی۔ انہیں آکھے میں شہر بازار اچ ٻہہ کے بندیں دی تے اللہ دی صلح ٻیٹھا کروینداں۔ انہیں آکھے ول تھئی صلح؟ آکھݨ لڳن کائنا، اللہ تیار ہے صلح تے، بندیں کے ٹائم کائنی۔ اللہ تیار ہے، بندیاں کے ٹائم کائنی۔ اچھا بھئی، قبرستان کیوں ٻیٹھے ہاوے؟ آکھݨ لڳن اتھاں ہی صلح ٻیٹھا کروینداں۔ تھئی صلح؟ آکھے نے کائنا۔ کیوں؟ آکھے نے اتھاں بندے تیار ہن، اللہ تیار کائنی۔ اتھاں بندے تیار ہن، اللہ تیار کائنی۔ بھائیو، زندگی ہے نا جیڑھی، نبی صلی اللہ علیہ وسلم فرمیندن، میں روز اللہ دا سچا رسول تھی کے 70 کے 100 دفعہ اللہ کے معافی منگداں۔ 100 دفعہ اللہ کے معافی منگداں۔ استغفر اللہ فی کل یوم 100 مرۃ۔ جیڑھا نبی 100 واری استغفار منگے، توں میں کیڑھے کھیت دے مالی ہیں؟ اللہ کے معافی منگے بندہ۔ امام احمد بن حنبل رحمہ اللہ دا بڑا سوہݨا واقعہ ہے۔ بزرگی دی حالت اچ ہن، سفر اچ ہک مسجد اچ سمݨ لڳے ہن، انتظامیہ نہیں سمݨ ݙتا۔ ٻاہر ٻیٹھے ہن دروازے تے، روٹیاں پکاوݨ والا ہک تنوری ہا، او آیا، اوں آکھے، بزرگو، نیک بندے لڳدے ہو، لڳدے کو مسافر ہو؟ آکھݨ لڳن، جی ہا۔ تے ول کتھاں ونڄݨے وے؟ آکھݨ لڳن، ہݨ تے رات گزارݨی ہے۔ تے تنوری آکھݨ لڳے، میݙے کے رہو، ڄلو میں تہاݙی خدمت۔ کئی غریب ہوندن لیکن دل دے دریا ہوندن، دل دے امیر ہوندن۔ گھن ڳئن بزرگیں کوں، اتھاں ٻلہائے نے، روٹی شوٹی کھوائی نے، خدمت کیتی نے، پاݨی ݙیون، روٹی ݙیون، کوئی کم کرن، آہدے ہن، استغفر اللہ۔ بسترا جوڑے نے، استغفر اللہ، روٹی ݙتی نے، استغفر اللہ، پاݨی ݙتے نے، استغفر اللہ، جیݙوں آون، استغفر اللہ، جیݙوں ونڄن، استغفر اللہ۔ امام صاحب فرمائے، بھئی ڳالھ سݨا، اے جو سویل دا استغفر اللہ، استغفر اللہ ودا آہدیں، تیکوں ایندے نال بڑا پیار ہے؟ اوں آکھے، بزرگو کیا ݙساواں، میݙی چٹی ݙاڑھی ہے، زندگی دا تجربہ ہے، جݙاں جیڑھی شے رب کے میں منگݨی ہووے ہا نا، استغفر اللہ کثرت نال آہداں، اللہ بن منگے عطا کر ݙیندے۔ اللہ دل دے ارادے پورے کر ݙیندے۔ بس میں ہݨ ڈھیر تہوں ودا پڑھداں۔ بزرگو، نیک بندے لڳدے ہو، نیک بندے لڳدے ہو۔ ہݨ تہوں ودا پڑھداں، ہک دل دی تمنا ہے، دعا کرو اوہا پوری تھی پووے۔ ہک تمنا ہے رہ ڳئی ہے، اوہا پوری ودا کروینداں، تہوں زور لئی پیاں پڑھݨ تے۔ آکھے نے پوری تھی ویسی، میکوں آکھے نے یقین ہے، جیڑھا استغفر اللہ پڑھے، اللہ اوندے نیک ارادے پورے کریندے۔ آکھݨ لڳن، اچھا میں ہی تیݙے نال تھینداں، دعا کروینداں، ݙسا بھلا کیڑھی تیݙے دل دی نیت ہے جیڑھی پوری تھیوݨی ہے؟ آکھݨ لڳن، وقت دے بہت بڑے محدث ہن، جنہاں دا ناں ہے امام احمد بن حنبل۔ میݙا دل آہدے مرݨ کے پہلے انہاں دے چہرے دا دیدار نصیب تھی پووے۔ امام صاحب مسکرا کے آکھݨ لڳے، مبارک ہووی، تیݙا استغفر اللہ قبول تھی ڳئے۔ انہاں کسی مذاق تاں نہیں وے پئے کریندے؟ فرمایا، نہیں، جیڑھا اڄ تیݙے گھر دا مہمان ہے، ایہو امام احمد بن حنبل ہے رحمت اللہ علیہ۔ معافی منگݨ نال اللہ برکتاں ݙیندے، اللہ نیک ارادے پورے کریندے۔ بھائیو، توبہ کرݨی چاہیدی ہے ساکوں، تے اپݨا ذکر قرآن وچوں تلاش کرݨا چاہیدا ہے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں عمل دی توفیق بخشے۔ ٻہوں اچھی کاوش ہے ساݙے بزرگ محسن، ساݙے حاجی عبدالمتین بھٹہ صاحب دی۔ ماشاءاللہ علماء کرام دا ترلا کریندن، منت کریندن۔ کیوں؟ تاکہ اللہ دا گھر آباد رہوے، تاکہ تہاݙے ایمان وچ اضافہ تھیندا رہوے۔ ہیں؟ علماء کوں سݙیندن، انہاں نال رابطے کرنے۔ ماشاءاللہ تہاݙی مسجد وچ رونق ہے، چنڳی ہک جیویں شہر دے مساجد وچوں بھری ہوئی کوئی آباد مسجد ہوندی ہے نا، ماشاءاللہ اے مسجد الاحسان بلاک چورٹہ دی مسجد وی بھری ہوئی ہے۔ تساں محلے آلیاں کوں، آس پاس آلیاں کوں، کالونی آلیاں کوں مبارک ہووے۔ کیوں؟ کیونکہ قرآن و حدیث دے دلائل میرے سامݨے ہن۔ جیڑھے اللہ دے گھر کوں آباد کرن، اینجھے لوگیں کوں اللہ شرمندہ نہیں کریندا۔ اور کہیں کوں ݙیکھݨا ہووے نا تساں کہ اللہ آلا بندہ کون ہے، اوکوں فجر دی نماز اچ ݙٹھا کرو، اوکوں عشاء دی نماز اچ، ݙینہہ آلیاں نمازاں تے ہر کوئی پڑھ گھندے۔ اے فجر دی نماز اچ مسجد تہاݙی فل ہے، اندر وی تے ٻاہر وی۔ میݙی دعا ہے اللہ تہاکوں شالا کݙاہیں تتی وا نہ لڳݨ ݙیوے، اللہ تہاکوں برکت ݙیوے، اللہ تہاکوں صحت ݙیوے۔ ایویں ٻیٹھے کرو، علماء دے بیانات سݨے کرو۔ 15، 20 منٹ دا درس اگر ڈیلی تھی ونڄے تے سارا ݙینہہ ٹریننگ رہ ویندی ہے، ٹیوننگ رہ ویندی ہے۔ میں ایویں پنج ست آیتاں سݨائیں کہ اے وی ذکر ہے، اے وی ذکر ہے، اے وی ذکر ہے۔ اساں انہیں ساریاں ذکریں وچوں اپݨا ذکر تلاش کروں کہ اساں کیڑھے کھاتے اچ ہیں، اپݨے آپ کوں کہیں پاسے کھڑاؤں تاں سہی، ول اپݨی زندگی گزاروں۔ اساں گناہگار ہیں اللہ، اساں نیکوکاریں دے وچ شمار کائنسے۔ بس ایہا دعا ہے، ساکوں توبہ نصیب فرما تے اپݨے نیک ولییں وچ شامل فرما۔ وما علینا الا البلاغ المبین۔ کل انشاءاللہ فجر توں بعد شیخ الحدیث حضرت مولانا مفتی عطاء اللہ اعوان صاحب دا درس ہوسی انشاءاللہ۔ جی۔ جیڑھے ساتھیاں جماعتیاں سولر لوائے، جنہاں نے تعاون کیتے، میں دعا کرنا اللہ پاک انہاں دے مال رزق وچ برکت پاوے۔ اور ساݙے بھائی سعید صاحب، انہاں کوں اٹیک تھئے، طبیعت انہاں دی علیل ہے۔ جی ہاں، دعا کرو اللہ بھائی سعید صاحب کوں شفا ݙیوے۔ جی، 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 جیڑھا جماعتی ساتھی دا آہدے پئن، اللہ اوندی مغفرت کرے۔ تہاݙے ساݙے جتنا وی رشتہ دار دور دے قریب دے بیمار ہن، اللہ انہیں کوں سکھ ݙیوے، اور جیڑھے جیڑھے فوت تھی ڳئن، اللہ سب دی بخشش فرماوے۔ یا رب لک الحمد کما ینبغی کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اے اللہ، جتنا مسلمان بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ اے اللہ، جتنا مسلمان مقروض ہن، سب کوں قرضیں توں نجات عطا فرما۔ اے اللہ، جتنا مسلمان بے روزگار ہن، سب دے رزق دے اندر برکت عطا فرما۔ اے اللہ، جتنا مسلمان بے اولاد ہن، انہاں کوں نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ یا اللہ، جیڑھے اپݨے اولادیں دی وجہ توں پریشان ہن، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، جیڑھے صاحب اولاد ہن، انہاں دے اولادیں کوں نیک بݨا۔ یا اللہ، جیڑھے جیڑھے ساتھی لوگ، جماعتی، رشتہ دار فوت ہو ڳئن، اللہ سب دی آخرت آسان فرما۔ یا اللہ، بھائی سعید صاحب سمیت جتنا دوست بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ اللہ، جیڑھے تیرے دین تے خرچ کرن، انہاں دے مال رزق چ برکتاں عطا فرما۔ یا اللہ، جنہاں دے ماں باپ ایں دنیا توں ٹر ڳئن، انہاں دیاں قبراں منور فرما۔ اللہ، جنہاں دے اماں ابا حیات ہن، انہاں کوں لمبی صحت والی زندگی نصیب فرما۔ یا اللہ، ساکوں پکا نمازی بݨا۔ یا اللہ، ساݙے تے اپݨی رحمت فرما۔ اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، ساݙیاں غلطیاں کوتاہیاں معاف فرما۔ اللہ، تیݙے سوا ساݙا کوئی نہیں، پروردگارا، ساݙے گناہیں تے رحمت دی قلم پھیر ݙے۔ اللہ، تیکوں راضی کرݨ دا ساکوں ݙا نہیں آندا، بن ݙا دے ساݙے نال راضی ہو ونڄ۔ اللہ، رمضان رحمت دا مہینہ ہے، بخشش دا مہینہ ہے، مغفرت دا مہینہ ہے۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، تیکوں تیݙے 99 صفاتی ناویں دا واسطہ، ساݙے کبیرہ صغیرہ گناہیں کوں معاف فرما۔ اللہ، شیطان دے چنگل کے بچا، شیطان دے ہر شر کے بچا۔ اللہ، دین دا خادم بݨا۔ اللہ، اتفاق نصیب فرما۔ اے اللہ، آپس وچ صلح نصیب فرما۔ اے اللہ، اپݨی رحمت دا مستحق بݨا۔ اللہ، قبر دے عذاب توں بچا۔ اللہ، آخرت دی فکر نصیب فرما۔ یا اللہ، عقیدہ توحید نصیب فرما۔ اے اللہ، شرک توں بچا۔ اے اللہ، سنت دا پیار نصیب فرما۔ اے اللہ، بدعت توں بچا۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ اے اللہ، قبر دی تنگی کے بڑا ݙر لڳدے، عذاب قبر کے بڑا خوف آندے۔ اللہ، اپݨی خاص رحمت و عنایت نال ایں برکت آلے مہینے چ ساکوں عذاب قبر توں محفوظ فرما۔ اے اللہ، ساکوں صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ اے اللہ، مظلوم مسلماناں دی مدد فرما، فلسطینیاں دی مدد فرما۔ اے اللہ، مسجد اقصیٰ کوں آزاد فرما۔ اے اللہ، حرمین شریفین دی حفاظت فرما۔ اے اللہ، اے اللہ، اے پروردگار، صبح صبح دا وقت ہے، حاضری تے مشاہدے تے اسمبلی دا وقت ہے۔ سفید والاں آلے بابے، چھوٹے چھوٹے ٻال، تیݙے سامݨے دست دعا ہن۔ اللہ، تیݙا وعدہ ہے کہ جیڑھا منگے میں ہتھ خالی نہیں ولیندا۔ اللہ، تیکوں تیݙی کریمی دا واسطہ ہے، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، ساکوں معاف فرما، اساݙے گناہواں دو نہ ݙیکھ، اپݨے محبوب پیغمبر دو ݙیکھ کے اساں اوں پیغمبر دا کلمہ پڑھ کے تیݙے پیغمبر دے امت وچ شامل ہیں۔ اللہ، اپݨی رحمت دو ݙیکھ کے ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، ساکوں رمضان دا حیا نصیب فرما۔ یا اللہ، ساکوں رمضان دا احترام نصیب فرما۔ اے اللہ، ساݙی دعا قبول فرما۔ جنہاں بھراواں دے بھرا نہیں، انہاں کوں بھرا نصیب فرما۔ جنہاں بھیݨیں دے بھرا نہیں، انہاں بھیݨیں کوں بھرا نصیب فرما۔ جنہاں بھراواں دیاں بھیݨیں نہیں، انہاں کوں پیار کرݨ آلیاں، دعاواں ݙیوݨ آلیاں بھیݨیں نصیب فرما۔ اللہ، ہر کہیں دے گھر وچ رحمت تے برکت دے منگ کھول ݙے۔ اللہ، شرمندگی رسوائی توں بچا۔ جیڑھے ناجائز قید وچ ہن، اللہ، انہاں دیاں رہائیاں فرما۔ اے اللہ، انہاں دیاں رہائیاں فرما۔ اے اللہ، انہاں دیاں رہائیاں فرما۔ اے اللہ، ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ الرحيم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ جزاكم الله خيرا۔